يلا صباح الخير. زين انا ايش قايل لك؟ انا ايش قايل لك؟ مو قايل لك لا تسبح؟ ايه انا اغسل وجهي. تغسل وجهك في المسبح؟ ايه طالع كلهم بيغسلوا وجههم. خالد الماضي، خالد بس خالد. تبي نعلمك شلون تغسل وجهك الحين؟ تبي تغسل وجهك عدل؟ يلا بيصلوا ونخلص علينا. هذا اللي ما خلاني انام. اسمع. اركب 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 اركب. يا مرحبا يا ابو ناصر. مرحبا الساعة، مرحبا. عطنا عطنا. لا انت لا انت. وين معاذ؟ عشت. سم. لا انت. الإشارة الثانية اللي عندهم بيتهم الشعيري، أول شيء شرق مكتب البحر، في دوار، بعد دوار المحطة، بعد المحطة على طول قاعة. زين شو تسوي؟ يبى تحدي بين العمان والكويت. يلا العب العب. بتروح انت الحين؟ بروح الدكان. بتروح تسوي مشاكل؟ لا مع ربعي. اكيد؟ إيه. صاروا ربعك الحين؟ إيه. يلا يلا. الله يستر. مثل المزرعة اللي قدام بيتنا تدري؟ عندنا قدام بيتنا عندنا قطوة، في أرانب، في زرقاء، في طيور. عندنا الكويت عندنا أبغاد، عندنا الله أكبر الله أكبر. كلام الصدق على ذلك. ياسر ياسر كبير كبير. محمد رسول الله. حي على الصلاة. أحمد أحمد. عندنا كل الحيوانات. احنا عندنا مزرعة قدام بيتنا. بس يعطينا التصوير قدام بيتنا. اجزاء. اوكي. احنا عندنا قصر. قدام بيتنا مثلكم، تعال كبيرة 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 نفسكم. احنا اكثر من دجاجكم. كلنا احنا عندنا قصر فيه ارانب غزال من طول. كذاب. وعندنا ديك ودجاج. احنا متودين اقول شنو عندنا خيل. شفت المزرعة هذه قدام بيتنا، وعندي طيور اروح لها دائما. طيور واجد طيور اعد مع الحمامة، تخيل دائما اروح. احمد ليش تقص علي تقول عندنا مزرعة؟ شيء مزرعتهم احنا مسافة ما عندنا. وانت ليش تقول عندنا قصر؟ يبا خلينا نلعب عليه. عندنا قصر عشان يدري ان الكويتيين اغنياء اغنياء. ليش تقول في ارانب في غزال؟ لعبت عليه. صردنا عليه. يضحك. اصدمكم ترى الرجال يمشي لكم، تدري انه جاي بيتنا وشايف كل شيء. بس هو جاي 2019. شو يعني بيتنا كبر؟ يمكن تغير. يمكن تغير. ها؟ ما يدري تغير يمكن 2019 والحين احنا 2020 تغير. احمد احمد انت فيك؟ شيشت. شوف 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 خلينا نسلم داخل داخل مو هني. احمد مسكهم هذول، لا والله العظيم اتوطى في بطنهم. ليه ليه؟ يا ولد يسردون حق العالم، عندنا برج، عندنا مزرعة. ما انخشيت. اصلا انا فيك بعد. ها ايش تبي؟ فراج لا تكذبني، انا قايل لهم ان عندنا قصر وبودي جارد وعندنا عماير وبرج. انا اللي قلت عندنا برجين، واحد ابوي حلف علي قال علي الطلاق تاخذ برج لك يا احمد يا. وقلت انا. الباصات، واحد معانا واثنين في البرج. ها ليش تكذبون عليهم ليه؟ ما فيهم احسن مني والله العظيم. انت شايف سياراتهم؟ احنا معنا المصفى. زين الله يرزقهم، شو المشكلة؟ يبا انت جايبنا عند ناس خليهم عندنا مرسيدس و G-Class. تدرون سيارة فراس شنو؟ انا شنو؟ رولز رايس. انا قلت عندنا لامبورجيني. عم محمود، عم محمد ماخذ لامبورجيني. ادخل ادخل خلاص بعيش عندهم. ادخل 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 ادخل، بس لا تكذبني في الرد. ادخل لا تكذبني. ادخل ادخل. عندك برج وتمشي حافي؟ ها؟ عندك برج وتمشي حافي؟ ها؟ وحاط شو اللي حاط مخبار؟ اركب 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 روح. ماني مكذبك، روح روح، لا اشوفك تسولف توطيت ببطنك، لا غمست لك اسكت. زين تعال. اذا جابوا طاري G-Class انا شاري منه مليون. يا رجال يدرون انك كذاب، شو فيك يضحكون عليك اصلا. مو متعود على البيبان هذه. انا قايل لهم طالع المنظر. انا قايل لهم سيارة الرشخي رزايل. تعال بيكم بكلمكم، تعال تعال هنا، تعال هنا تفضحوني. تعال بيكم، روح روح روح، ابيكم ابيكم، تعال هناك، تعال روح هناك، روح زين امشوا هني امشوا. ندور جزيع، ندور لما رحنا غرفة الكاميرات لقيناه يلحق العرانة. تعال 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 زين. انت ضعت؟ لا كنت اتمشى لقيت له ارانب. لا فراج ضعت. فراج عتوبة الحقهم ورب الكعبة فراج. بس والله فشلنا والله. وش اسوي؟ انا قشر ولا زين يلا امشي امشي قدامي. خل القطو، خل هذا مو متعوده، مو متعوده احد يلحقها. ايش فيك؟ هذه متربيه احسن منك. قصر ونادي ومسبح نظيف، انا غرفة ما عندي انام بدوني. شوف مسبحهم نظيف والله نظيف. هذاك النادي، هذاك النادي، هذاك النادي داخل داخل. شلون تتمرن انت؟ ما اعرف. شلون لو بتتمرن شلون يعني؟ رفعت ثوبك شلون؟ امشي امشي اقول لك امشي. شوف شوف البنتلي، شوف البنتلي، شوف صغيرة صغيرة، حتى عيالهم يلعبون بنتلي. احنا شنو قواري. تعال زين امشي انت، امشي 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 امشي. اقسم بالله الرجل. ايش قلت؟ ايش قلت لهم؟ قلت لهم ديوانيتنا من كبرها. شفت الطيب من فرع الرجال حطه بالسيارة عشان فرع. يعني من كبر الديوانية؟ اي من كبرها. يدرون كلهم يدرون انك كذاب. احمد خليك عاقل، خليك عاقل، خليك عاقل. شو تسوي بالعيدان؟ الله يفشلك، الله يفشلك. شوف راضي انت؟ غلط غلط، ما يعرفون شنو غلط. غلط غلط. عطى بوكس وكف احنا ها والله ما يهون، ما يهون مشكلة، ما يهون. العب مصارعه واللي خسر اكسره. هم عندهم لا غلط، لا لا لا، احنا شوط. خلاص اركض عاد، اركض، شيل العيدان، شيل العيدان، شيلها. طيرتك شوي. طيرتني؟ روح اقعد، روح اقعد، زين روح اقعد. علمني علمني يومك عطشان. ايه ايه. عندهم عامل قهوي. حلو. قلت له ابي ماي. زين. جاب لي هذا. قلت له ما بدي. قلت ابي ماي. يعني قصدي نفس هذا. جاب لك هذا؟ لا جاب لي هذا. الله يفشلك. تعال زين يلا يلا. امشي امشي امشي، والله ما تقعدون دقيقة، امشي امشي. ما قال شيء، امشي. اخلص. روح اركب، روح روح. اطلع اطلع اطلع. تعال منا، تعال منا، وين؟ يا روح عنده، روح عنده. ما تقعدون دقيقة، لا ما بيجي Class، ما بيجي Class. يلا يلا يلا. ان شاء الله تجي القصر اللي مالنا اللي بالكويت ان شاء الله. على الخشب. مرحبا. ان شاء الله. يدرون؟ حتى انت. ما يدرون انك تنام بالديوانية. فشلتونا فشلتونا. والله ما تروحون معي، والله ما تروحون معي. تو قال واحد قال عنده طيارة، ايش عنده طيارة خاصة؟ ليش تقصون على العالم؟ ليه؟ تدري ان فراس خوي تدري شنو سيارته؟ لا خلاص ما 2006. ادخل ادخل، فشلتوني. روح روح روح. انا فشلناك، جايبنا عند دجار. دجار منو يعني تجار؟ اقسم بالله. روح روح روح. ادخل. لا طالع جيب كامري. روح روح. طالع مسبح. شوف الفرق بين كامري.